السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا دوست ظفر تے تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے ویلا منڈا ظفر۔ ایویں؟ جی، جی، ݙیہدے پئے، ماشاءاللہ۔ ویلا منڈا ظفر تے ویڈیو شروع کرݨ توں پہلے اگر آئے نا تساں ساݙے چینل تے نویں نویں تے کر ݙیوے میرے چینل کوں سبسکرائب تے بیل دا نوٹیفکیشن پریس کرݨا وی نہ بھلائے۔ تے اڄ دا مزیدار ولاگ شروع کرینے ہیں۔ اے دکان کیویں لڳے جی یار؟ اے تے ݙیکھو لکڑی دا ایݙو ویندا پئے سی، کیا ریڑھا ویندا پئے، ریڑھے تے بندہ لݙی آندے لکڑی شکڑی۔ چیک کرو تساں۔ ویور، اچھا نا تہاکوں ݙسیندا پیا میں، اڄ جیڑھا موسم بݨیا کھڑے نا، ایہو آخری بݨیا کھڑے، ذرا تساں اتے ݙیکھو۔ تساں ویور موسم ݙیکھو، آہا، آہا، ٹھڈی ہوا چلی کھڑی ہے، تہاکوں تھوڑی تھوڑی پھنگار بارش دی وی آندی پئی ہے۔ پھنگار دی بارش آندی پئی ہے۔ ویور، اتے بالکل اسمان ݙیکھو کیویں بدل تھوڑے تھوڑے چھائے ہن تے لیکن بارش دے جیڑھیاں پھینگاں ہن، او آندیاں پئن زمین تے۔ ہݨ تاں رک ڳئن، پہلوں آندیاں پیاں۔ ݙیکھو تساں، اساں روڈ تے کھڑے ہیں ہالی۔ ہاں، اتھوں ایں جا تے جھڑ ہے تے ویور ایݙو ہی جھڑ ہے، مطلب کہ تھوڑے تھوڑے بادل چھائے ہوئے ہن اسمان تے۔ اچھا ویور، میں تہاکوں اے ݙکھلینا، اے ساݙی جیڑھی ٻوہڑ ہے نا، تساں ݙیکھو، اے نر ہے مادی ہے؟ ویور، اے آلی جیڑھی ٻوہڑ ہے، اے ہے مادی، او ہے نر۔ بس نر مادی ہے، ایویں سمجھو ول۔ اے بھی ایکوں اساں پاݨی شاݨی لیندے کھڑے ہیں، کزن میݙے ہوݨی، اے جلدی اللہ کریسی ودھ آسی۔ ایں سائیڈ تے جیڑھا اساں سفیدا راہیا، اے سفیدا ہݨ بالکل او تھیندا ویندے۔ یار، کماݨا تھیا ویندے، کیوں ہوسی؟ او نلکا ڳل دے وچ لڳا کھڑے، سارا پاݨی ویور ݙیکھا ہے، میں نلکا گڑیساں، سارا پاݨی ݙیہیاں۔ ݙیکھو تساں پاݨی کݙے ویندے۔ ݙیکھو ویور پاݨی سارا ویندا پیا، کہیں نہیں ویندا پیا سفیدے۔ ݙیکھو اے سفیدے دی جا ہے، سارا پاݨی ہݨ ایݙے ہی ویسی۔ کیڑا کہیں لڳا ایکوں؟ ترٹ تے نہیں ڳیا؟ ہاں وے۔ یار تساں ݙیکھو۔ ہیں؟ کہیں نہیں ترٹا، حالی تاں فی الحال اونویں ٹھیک کھڑا ہے۔ ایݙے ݙیکھو ٹینکی شینکی چاتی ویندے، ڈیزل شیزل گھنݨ ویندے پئن، کیونکہ زمین کوں اڄاں نہیں پاݨی لاوݨا چاہندے نے۔ تساں زمین کوں پاݨی لائے، ہݨ ایݙے کشا نہیں وے رہندے۔ اے کݨک رہیسوں، کݨک رہیسوں، حالی بارشاں آندیاں پئن تاں۔ ہاں۔ ول ہݨ گھاہ، پر حالی کشا نہیں تے رہندے پئے۔ ہاں، کݙاں رہیسو؟ تاں اتنی دی کݨک رہیسوں، کݨک۔ بس کیوں؟ وجہ؟ کاکا، اصل تاں ڈیزل۔ ویور، کزن میݙا ہوݨی آہدن، اے جیڑھی زمین ہے نا، ہی میݙے کزن ہوݨی دی، تے اے آہدن بھئی اساں رہیسوں ایݙے کݨک ہک لنگی، حالی فی الحال اساں ایندے وچ کشا نہیں سے رہیندے، کݨک رہیسوں ایندے وچ، کیونکہ ڈیزل دی ویور، جیویں کہ تہاکوں پتہ ہے، پرائس مہنگی تھئی کھڑی ہے، تے پٹرول تے ول پٹرول ہے، اوہی مہنگا تھیا، 260 روپے۔ ڈیزل ویور 260 روپے تاں ساݙے اتھاں علاقے دے اندر ݙیندے کھڑن، تے پٹرول جیڑھا ہے نا 245 روپے ݙیندے کھڑن۔ کیا تہاݙے علاقے کیا ریٹ ہے پٹرول دا؟ تساں میکوں او لازمی کمنٹ دے اندر لازمی ݙسائے، ٹھیک ہے؟ تے جلدی جلدی یار تہاݙے، او سوری، میرے جلدی جلدی یار 1000 سبسکرائبر مکمل کرو۔ تے ویور ایݙو چھوہر آندا پئے سائیکل آلا، ایکوں جھلیندے پئے۔ کھڑ اے، کھڑ بریکیں دے پیر ݙے۔ کھڑ، کھڑ۔ کھڑ۔ کھڑ، ایݙے تھی، سائیڈ تے تھی۔ ہائی ایکس ویندی پئی ہے ساݙی تاں مظفر ڳڑھ توں شاہ اجمل آندی ویندی کھڑی آئی۔ ہاں سئیں، کیا کریندے ودے وے؟ سائیکل the number plate ایندی اور لائسنس کاپی لیٹر ݙکھاؤ۔ کݙے ویندے پئے بوتل چا کے؟ اے کھیر گھنݨ۔ کتھوں؟ نانی دے گھروں۔ ویور، تساں ایندے ݙند ݙیکھو۔ اے، تھو۔ کݙے ویندا پئے؟ کھیر۔ بریکاں کیوں کائے؟ ویور، چھوہر ویندا پئے، سائیکل چھک کے، میں اوکوں ولا جھل گھدے، میں کہ یار کݙے ویندا پئے؟ آہدے سئیں میں کھیر گھنݨ ویندا پیا اپݨی کنے کہندے گھروں، نانو دے گھروں۔ تے او بریکاں شریکاں کائے نہیں، سائیکل دا ہیلمٹ ہی کائے نہیں پاتی ودا۔ میں کہ اپݨا سائیکل دا لائسنس ݙکھا۔ ویور، کزن میرے نال ٹولے شولے رہائی کھڑے، ݙیکھو ٹولے اڄ کل فل تھئے کھڑے نے اوئے۔ ٹولے تے تیݙے وݙے تھی ہن۔ سریں رہائی کھڑے، ٹولے شولے، اے سال بعد ݙکھائے ویور، ٹولیاں کوں تساں تھیندا ݙکھائے، اے ٻئے ٹولے کوں ݙیکھو۔ اے تے جیڑھا ہلائے نے، او کیڑھا ہے؟ اے تھی آپ ہی کوں ہلایا نے تاں۔ ٻیا کیڑھا ہے؟ کتھا ہے؟ کیوں ہلاویں توں انہیں تے، کوئی انہیں the care کر تاں۔ او یار۔ اے پھپھڑیاں دا ہی ہلاک ہے۔ ہݨ ایندے بارے توں کیا رائے ݙیسیں، کیوں ہلائے نے بھئی، چھوہریں کوں کیا ہے؟ اساں تے محنت کیتی دی۔ اچھا ویور، تساں ݙٹھا ہوسی کہ کزن میݙے دا نقصان تھی ڳیا، او کیا تھئے یار، اوندے نال ٹولے رہائی کھڑا ہئی، کوئی آئے انہیں دے ٹولیں کوں ہلا ڳئے تے لہٰذا تاں واسطے ٹولے ول تھوڑی مشکل تھی۔ اچھا ویور، اڄ دے ولاگ دا میں اتھے اینڈ کریندا پیا، ملساں تہاکوں میں اڳلے نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ، چینل کوں سبسکرائب کرݨا۔